بلوچستان نیشنل پارٹی کیچ اور بی ایس او تربت زون کی جانب سے بی این پی کے ضلعی آرگنائزر ڈاکٹر عبدالغفور بلوچ کی سربراہی میں تربت پریس کلب میں احتجاجی مظاہرہ کیا گیا۔ بی این پی کے سربراہ سردار اختر جان مینگل اور پارٹی رہنماؤں اور کارکنوں کے خلاف ایف I R درج کرنے اور مرکزی رہنماؤں کی گرفتاری کے خلاف احتجاجی مظاہرہ کیا گیا۔ مظاہرین کے ہاتھوں میں پلے کارڈز تھے، جن پر وفاقی حکومت کے خلاف نعرے درج تھے۔ مظاہرے کے سیکرٹری کے فرائض بی ایس او کے رہنما کرم خان بلوچ نے سر انجام دیے۔ احتجاجی مظاہرہ سے ضلعی ڈپٹی آرگنائزر شیر ریاض احمد، سینئر رہنما نصیر احمد گچکی، شجاع گچکی، عبدالعزیز بلوچ نے خطاب کرتے ہوئے کہا۔ بلوچ ہرچ وہدا کہ جمہوری مزاحمت کن، وتی حق ءَ لوٹی، و اے ریاست ءِ طرف ءَ چہ بوتگیں ظلم و جبر ءِ خلاف ءَ در کیتیں، آئی ءِ گٹگیری ءِ واسطہ یا زبان بندی ءِ واسطہ ریاست ءِ طرف ءَ چہ ہمے وڑیں مقدمات ہرچ ٹیم ءَ درج باں۔ و ایشی ءَ ما ہما تسلسل سمجھیں کہ سردار اختر جان مینگل بلوچستان ءِ ہما مظلوم و محکوم طبقہ آنی آواز بوتا، ریاست ءِ ہما قانون و دستور کہ ہستے، آئی ءِ تہا بوتا، وتی جد و جہد سیاسی حوالہ ءَ جمہوری انداز ءَ کتا و ہما ظلم و جبر کہ بوگایاں گراؤنڈ ءِ تہا آ بیان کتگاں۔ مرچی آئی ءِ خلاف ءَ زبان بندی ءِ واسطہ بلوچستان نیشنل پارٹی ءِ قیادت ءِ سرا دروگیں ایف I R درج کتگ۔ ریاست ءِ یک پلرے کہ آئی نام ہر کس زان، آ یک ریاست ءِ توکا یک ٹولے بوت کت کن، انسٹرومنٹے، بلے آئی پورے ریاست یرغمال کتا۔ پورے ریاست، آئی جوڈیشری، آئی پارلیمنٹ، آئی ایون صحافی حضرات کہ ہرچی ہستاں، آ ٹوٹلی اے سرا چو شیر ءِ سرا نشتگ۔ آ نہ اسٹوڈنٹس ءِ حق دیگ ءِ واسطہ تیار ایں، نہ وکیل ءِ حق دیگ ءِ واسطہ تیار ایں، نہ دانشور ءَ بچارینی، نہ صحافی ءَ بچارینی، اور نہ کہ مظلوم قومانی آواز ءَ آزادی ءَ گما کلی۔ ریاست، کامیاب ریاست ہمائی ءَ گوشنت، بہترین ریاست ہمائی ءَ گوشنت کہ قومانی حقوقاں آئی ءِ مطابق ءَ دنت، برابری ءِ بنیاد ءَ دنت، آئی ءَ آزادی ءِ اظہار ءَ دنت، آئی ءَ ووٹ ءِ راہ ءَ دنت، آئی ءَ ذہنی آزادی دنت۔ ادا نہ صحافیانی قلم آزاد ایں، نہ اسٹوڈنٹ ءِ قلم آزاد ایں، نہ اسٹوڈنٹ ءِ نعرہ جنگ کرا بوگا ایں، نہ کہ عوام ءِ ووٹ آزاد ایں، نہ سیاسی پارٹیانی و دانشورانی ڈیبیٹ آزاد ایں۔ اے حوالہ ءَ من گوشاں کہ اے ناکام ریاستے، ہو اے غیر فطری ریاستے، بی ایس او اے گپا ما ہون کناں گوں۔ اختر جان ءِ خلاف مقدمات کہ قائم بوتگ انت، ایشی ءِ تہا اختر جان ءِ ذاتی غرضے ءِ، ذاتی جنگے ءِ، قبائلی جنگے ءِ وجہ نہ بوتگ انت، بلکہ پاکستان ءِ عوام ءِ 25 کروڑ مخلوق ءِ بنیادی جمہوری حقوقانی، ادارہانی، جمہوری ادارہانی، عدالتانی، اسمبلی ءِ تحفظ ءِ جنگ ءِ تہا، چونکہ اختر مینگل ءَ جنگ ءِ تہا ہر اول دستہ ءِ کردار ادا کتا۔ تمام لیڈرشپ اے جنگ ءِ تہا مزن مزنیں نام کمپرومائز کتگ انت، بلے اختر جان گوں وتی محدودیں وسائلان، اختر جان گوں وتی یک مزنیں صوبہ ءِ کسانیں آبادی ءِ عوامے ءِ گوما پاکستان ءِ جمہوریت ءِ جنگ ءِ تہا درائیناں چہ ہر اولیں دستہ بوتا اور اے پاکستان ءِ زوراوریں طاقتانا اختر جان ءِ اے رول قابل قبول نہ بوتا۔ زوراوریں طبقہان اختر جان ءِ سینیٹرانی خلاف کریک ڈاؤن کتا، اختر جان ءِ پارٹی ءِ خلاف کریک ڈاؤن کتا، اختر جان ءِ جند ءِ وارنٹاں کتا، اختر جان ءِ سنگتاں گرفتار کتا۔ ریاست بلوچستان نیشنل پارٹی ءَ را برداشت کت نہ کنت۔ اے واسطہ آئی سر کردار کناں تو آئی سردار صاحب را آئی ایم پی اختر لانگو اور سر ایف I R تو ما ایشی سک مذمت کنیں۔ اور وارے ایسا ہوشے کہ ما درا جمہوری مردم ہوں، جمہوری پارلیمنٹ ساتھ رہیں گے، تو ایشی واسطہ تو کسے اے وڑیں اردی بیل کے تو زور کا بہت نہ کنے۔ اور بہتر شی کہ بل مہلوک اور عوام مر کیا جمہوری سیاست روت تو آئیے دیوان بار تھی۔ اے وڑا تو کنگا، اے وڑا بلوچ عوام ہے تو زور دقت دے گا تو ڈنا بڑے گا۔ تو ما بلوچ پارٹی قائدینانی ایف I R ما شدید مذمت کنیں۔